بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ ناظرین، تساں ڈٹھا ہوسی اکثر کہ سوشل میڈیا دے اتے اردو بولن والے لوگ، پنجابی بولن والے لوگ، سندھی بولن والے لوگ، پاکستان دے بڑے سارے لوگ تہاکوں نظر آئن۔ لیکن ایک ایسا نوجوان جنہیں ہمیشہ سرائیکی، سرائیکی دی گال کیتی ہے۔ میں اکثر اوکوں خود وی ڈیہدا رہندا وی۔ اور ایں ٹائم میں کراچی دے وچ موجود ہاں، سپیشل ایں نوجوان کوں ملن واسطے میں اتھاں حاضر تھیا۔ ایندے کول پچھدے کہ تیکوں آئیڈیا کیویں آیا، توں کیا سوچ کے ٹک ٹاک دے اتے اپنی ویڈیو بنائی، ایندے نال اساں گال بات کریسوں اور ایندے کول جانسوں کہ کتنے عرصے توں اے توں کم کریندا پئے، ایندے نال کیا اویئرنیس یوتھ کوں ویندی پئی ہے، نوجواناں کوں ویندی پئی ہے، سرائیکی لوگوں کوں کیا اویئرنیس ویندی پئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مٹھا تے سوہنا بھرا، سب توں پہلے تے اے ڈسیسیں کہ اے تیکوں کیویں آئیڈیا آیا؟ ماشاءاللہ اج کل سوشل میڈیا دے اتے ٹک ٹاک ہووے، لائکی ہووے، تے توں ہی توں ہی نظر آندا پئے سرائیکی حوالے نال۔ اے مطلب کیویں تیرے ذہن چ سوچ آئی؟ بس ایویں شوق ہویا کہ بھائی ہر کوئی خود دی قوم کوں پروموٹ کردا ہے، سندھی ہووے، پنجابی ہووے۔ اوویں میں آکھیا ایک سوشل میڈیا بیسٹ ایریا جس وچ آپاں خود دی قوم دے بارے ڈس سکدے ہیں کہ سرائیکی قوم کہیں توں کم کوئی نہیں، بڑی مٹھی بولی ہے اور پاکستان دی سارے نال زیادہ بولی ہوئی، مطلب بولی جاندی ہے او سرائیکی۔ مطلب اتھے میں پلیٹ فارم دے اتے آ کے ڈسیا ہے کہ لوگاں کوں آکھن دا مقصد ہے۔ ویسے میں سرائیکی وچ ویڈیو بنانا اور اردو وچ زیادہ ویڈیو بنانا تاکہ باقی قوماں نوں سمجھ آوے۔ اینڈ they وچ تیرا جیہڑا الفاظ ہوندا نا، سرائیکی کہیں توں گھٹ کوئی نہیں، اے بالکل اے سمجھ آندا سر۔ اچھا، اے سوشل میڈیا تے توں جڑن دا آیا، ایندے نال کوئی باقی میڈیا نے وی تیکوں کرن ایں حوالے نال کوئی سپورٹ کیتا یا کوئی نہ؟ نہیں، اجے تک تاں کہیں میڈیا سپورٹ نہیں کیتا۔ اجے تک سرائیکیاں صرف سپورٹ کردے پئن، علاقے ملتان جنہاں علاقاں دے اتے بنایا نا اور سرائیکیاں دے اتے، تاں بس اجے فی الحال سرائیکی سپورٹ کردے پئن۔ میرا بھرا، ساکوں ضرورت ہی کوئی نہیں، ساڈے اپنے چینل ہن، جھوک ٹی وی وسیب دی آواز، پورے خطے دی آواز ہے۔ اور الحمدللہ ساڈا مقصد ہے پورے سرائیکی اور بلکہ پورے پاکستان دے جتھے جتھے تک ساڈے سرائیکی لوگ رہندے ہن۔ ناظرین، تساں اکثر ڈیہدے وے اساں نیوز انٹرٹینمنٹ دے حوالے نال تہاکوں انہاں انہاں لوگاں نال ملویندے سے جیہڑے ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا اثاثہ ہن۔ اور یقیناً جھوک ٹی وی دا وعدہ ہے کہ اساں اپنے لوگوں کوں خود پروموٹ کرنا ہے۔ تے اچھا، اے ڈسیسو کہ صوبہ سرائیکستان دے حوالے نال جیہڑی تہاڈے پیغام ہن، ایندے نال یوتھ کوں کیا اویئرنیس ویندی ہے؟ ایک تاں اس دا اے فائدہ ہے کہ صوبہ سرائیکی ہو جاسی، اس دے آپاں مسائل ڈس سکدے ہیں کہ بھائی اساں نوں اے مسائل ہن، اور باقی XYZ ہور بڑی پرابلم ہوندی ہن۔ صوبے نال اے ہوندا ہے کہ آپاں خود دی آمد و رفت اور شعور، مطلب پڑھائی دے۔ اچھا، تیری ویڈیو دے نال کیا اویئرنیس ملسی؟ مطلب یوتھ کوں کیا پیغام ویسی؟ میرا بس ویڈیو بناون دا مقصد اے کہ میں ڈساں کہ لوگاں، نوجوان نسل نوں اور باقی قوماں نوں ڈسوں کہ بھائی سرائیکی کہیں توں کم کوئی نہیں ہن، اور ایک اسانوں وی مطلب کہ اچھی پلیٹ فارم دے اتے لے۔ تینوں اے پتہ ہے بھئی سرائیکی وسیب دے لوگاں دے جیہڑے مسائل ہن، انہاں دے بارے چ پتہ ہے کہ کیا مسائل ہن؟ مسائل ایہہ ہن کہ ایک ساڈے شعور کوئی نہیں، تعلیمی ادارے چ آپاں بڑے پچھے ہیں اور آبادی اور پاپولیشن دے حساب نال آپاں جاندے پئے ہیں، تو مطلب شعور اور تعلیم ایک ایسی چیز ہے کہ مطلب کوئی وی قوم ہووے، اس نوں ایک اچھے پلیٹ فارم تے لے آ سکدی ہے۔ میرے خیال دے مطابق توں بڑی اچھی گل کیتی ہے، لیکن سرائیکی قوم اس ٹائم وزیر اعظم وی سرائیکی ہے ملک دا، وزیر اعلیٰ وی سرائیکی ہے، جیہڑا کہ پنجاب دا ہے۔ عمران خان صاحب نیازی ہن، سرائیکی ہن۔ عثمان بزدار صاحب وزیر اعلیٰ پنجاب ہن، سرائیکی ہن۔ سرائیکی کہیں توں گھٹ کے نہیں، لیکن مقصد اے ہے کہ ساکوں لوگ سمجھدے ہن کہ اساں شاید جاہل ہیسے، ان پڑھ ہیسے، ایسی کوئی گل کائنی۔ الحمدللہ سرائیکی زبان پاکستان دی او زبان ہے جیہڑی ایں ٹائم پوری دنیا دے وچ سمجھی ویندی ہے۔ سرائیکی گلوکار، او جتنا مرضی وڈا کوئی نامور سنگر ہووے، اوندی مجبوری ہے سرائیکی گاونا گاونا۔ تے ایندے نال اے دسو کہ تساں کوئی ایندے تے کوئی ٹیلی، جیویں فلم ہوندی ہے، شارٹ موویز ہوندی ہے، ایندا وی کوئی پلان ہے تہاڈا؟ نہیں، اجے تاں فی الحال کوئی نہیں کہ میں مطلب کہ ایک 15 سیکنڈ دی ویڈیو وچ بس اے دسدا پیاں کہ سرائیکی کیا چیز ہے، سرائیکی بولی کیا ہے۔ مین مقصد میرا اے کہ بس لوگاں نوں میں دسدا پیاں، انشاءاللہ اگاں سرائیکی ڈرامے۔ سب توں زیادہ کیہڑی ایسی ویڈیو جیہڑی تیری وائرل ہوئی ہے، ساڈے ناظرین کوں ذرا دسیسیں۔ چبل دا پوترا، تیکوں پتہ کائنی تیرے سامنے سرائیکی ہے۔ ایہہ والی ویڈیو میری سارے نال زیادہ وائرل ہوئی ہے اور ایہو ڈائیلاگ، اس توں بعد میں اٹھ گیا۔ ایندا مطلب کیا ہے، چبل دا پوترا؟ اس دا مطلب اے کہ باقی مطلب کہ او کہندا، "کون ہو تم؟" تاں اس نوں میں آکھیا، "چبل دا پوترا، مطلب بے وقوف ہے، تینوں پتہ کائنی تیرے سامنے سرائیکی کھلوتا ہے۔" اے آکھن دا مقصد ہے۔ اچھا، اج کل جیہڑی لیٹسٹ تیری کوئی ویڈیو آئی ہووے؟ لیٹسٹ ویڈیو تاں میری مطلب ہنے جیہڑی پاتی ہوئی ہے، ہم سرائیکی ہیں اس میں کوئی شک نہیں، ہم سرائیکی ہیں اس میں کوئی شک نہیں، اور ہم کسی سے کم نہیں، اور ہم سرائیکیوں کو جو مٹا سکے اتنا کسی کے باپ میں دم نہیں۔ Very good. ہاں جی ناظرین، ماشاءاللہ نوجوان بڑا ایکٹیو ہے، آون والے دور دے وچ پتہ نہیں کیا بنسی۔ اور میں اکثر آہدا ہاں اپنے سرائیکی پروگراماں دے وچ کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ اور یقیناً ساڈی یوتھ کوں بڑی ساری اویئرنیس آئی ہے اور انشاءاللہ تعالیٰ صوبہ سرائیکستان دنیا دی کوئی طاقت روک نہیں سکدی۔ اور جڈن ساڈا صوبہ بن ویسی، ول جیہڑے اساں اپنے نوجوان جیہڑے ساڈے در بدر بھٹکدے ودن پاکستان دے وچ یا پاکستان توں باہر ونج کے اپنی انرجی ضائع کریندن، اے انشاءاللہ تعالیٰ اپنے وسیب وچ، اپنے خطے دے وچ کم کریسن۔ آخر دے وچ ساڈے ناظرین کوں کوئی پیغام ڈیونا چاہسیں؟ بھائی، ایہہ پیغام ہے کہ سرائیکی تعلیمی ادارے چ اور ٹک ٹاک ایک ایسا پلیٹ فارم ہے، اتھے در آون جیہڑے نوجوان نسل ویڈیو بناندی ہے، اور باقی سرائیکی صوبے واسطے سارے مل تے کم کرو۔ اور عمران خان وعدہ ہی کیتا ہے کہ بھائی، اب حکومت توں آون توں بعد سرائیکی صوبہ بناسوں۔ انشاءاللہ سارے سرائیکی بھائیاں نوں، ساریاں نال وڈی گم ہوندی ہے کہ ایک قوم وچ ایک ہوسی، انشاءاللہ ایک ہوسی تے آپاں ہر چیز، پہاڑ نوں وی تروڑ سکدے ہاں۔ جھوک ٹی وی وسیب دی آواز پورے خطے دے وچ کم کریندا پیا۔ اس ٹائم الحمدللہ پاکستان دے کہیں کونے دے وچ سرائیکی بلکہ باقی وی زباناں the promotion واسطے کم کریندا پیا۔ تے جھوک ٹی وی دے حوالے نال ساڈے ناظرین کوں کوئی پیغام ڈیسو؟ ماشاءاللہ، بہت اچھا پلیٹ فارم ہے کہ مطلب ایک نوجوان نسل نوں اگاں لے تے آندے پین اور اچھے نیوز مطلب چینل آلی کار کم کردے پین۔ انشاءاللہ اپنے سرائیکیاں واسطے بڑا کم کردے پین اور قوماں واسطے وی کردے پین اور سرائیکی صوبے واسطے، مین مقصد سرائیکی صوبے واسطے کم کردے پین۔ تے جھوک ٹی وی دی آواز اوکے دی آواز ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، میں تہاکوں ہمیشہ ایسے ایسے لوگاں نال ملویناں۔ اے او نوجوان ہے جیکوں تساں سوشل میڈیا تے ڈٹھا، لیکن میں ایکوں لبھ گھدا، ایکوں لبھنا بڑا مشکل آئی۔ آخر دے وچ شاکر شجاع آبادی دے شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اپنے میزبان، اپنے نوکر رضوان حسین کوں اجازت۔ ول ملسوں ایک نویں پروگرام دے نال۔ اللہ حافظ، اللہ نگہبان۔